السلام علیکم دوستو، میں ہاں محمد کاشف، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل محمد کاشف سرائیکی ولاگ۔ تے بسم اللہ پڑھ تے ولاگ کریندے ہیں سٹارٹ۔ تے جنہاں بھائی ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنے تے ولاگ شروع کریندے ہیں ویڈیو۔ تے ویور، ساݙے پاسے اڄ جھڑ کافی بݨیا ودے تے بارش نہیں ہوندی پئی۔ تریجھا چوتھا ݙینہہ ایویں کالے بادل چھا ویندن تے بارش نہیں وندی پئی، تساں آپ ہی ݙیکھ سڳدو۔ ویور، میں ٻاہر آیا وداں سڑک اتے تے ماشاءاللہ ٻاہر بہت ٹھڈی ہوا آوی تے پیارا جیہا ماحول وی تھیا کھڑے۔ تساں ݙیکھدے پئے سو جھڑ وی کافی ہے تے اڄ میں ٹھڈے ماحول وچ وداں ماشاءاللہ۔ اڄ میں تہاں گاؤں دا ماحول، اے ویور میرے کجھ گاؤں دا ماحول ہے، ݙیکھ کتنا پیارا تے خوبصورت جیہا ہے پیا۔ تے ویور، میں ہݨ واپس ولیا وینداں۔ تے اڄ ویور ساݙے پاسے تقریباً میرے خیال دے وچ 9 وڄے بارش ݙسی نے۔ تے ویور، میں ہݨ اپݨے گاؤں دی پچھلی سائیڈ توں آیا وداں، زمین ہے ݙیہدے پئے سو۔ اڄ میں اتھی آیا وداں گاؤں والی بھی دوسری سائیڈ توں۔ سائیڈ دے گاؤں دی لوکیشن ݙیکھ گھنو ویور۔ تے ماشاءاللہ خوبصورت بھی ہے۔ السلام علیکم۔ میں ٹریا گھروں ہݨ آ ڳیا زمین اچ تے میں کہ کاشف نال ملدوں تے ویڈیو بݨیندوں، ڳالھیں ڳالھیں لیندوں۔ تے جیڑھا ہے نا، اساں بارش رات کوں ذریعہ آئی تے جیڑھا نا اساں جیڑھا نا مینہ وچ نا تلکے سے۔ جیڑھا نا ولا مینہ ݙاڈھا بھڄی ڳئی۔ تے ولا جیڑھا ہے نا اساں ایسے تھی ڳئے گھر۔ تے جیڑھا نا اساں تے ویور، اڄ رات اساݙے پاسے بارش ہے تھی سے، اڄ توں 6 وڄے توں لا تے 9 وڄے تک 3 گھنٹے ساری بارشاں ساݙے پاسے تھی سن۔ تے اساں آکھیا سے کیوں نہ اساں ٹائم نال ولاگ پورا کمپلیٹ کروں۔ تے اساں آئے ودے سے ہݨ زمین وچ، تساں ݙیہدے پئے سو، اے ساری زمین ہے۔ تے فاروق احمد تے میں آئے ودے سے۔ فاروق احمد، کیویں؟ ٹھیک ہے، تے میں آیا وداں پلاٹ تے، اساں چکر لاوݨا دو، اے میرے پیو دے ابو۔ دل کھسی ودا، ہسی ودا تے دل کھسی ودا، ہسی ودا۔ پر تساں فاروق احمد دا گانا سݨیا ہوسو، ہسیں ودا تے دل کھسیں ودا۔ اڳی تے کانسی امدا بس اتھے ہسیں ودا تے دل کھسیں ودا۔ کیویں فاروق احمد؟ ہاں۔ اڳی تے گانا کیا نہیں ہوندا؟ امدے۔ اڳی تے کیویں ہے؟ ڈھولا چلے سائیں۔ تے دوستو، اساں ہݨ واپس گھر ویندے پئے سے۔ میں تے فاروق احمد صاحب وی ہن میرے نال۔ کیوں فاروق احمد صاحب؟ کیا؟ تے ویور، اساں ہݨ واپس اپݨے گاؤں والی سڑک تے آ ڳئے سے۔ تے اے سامݨے ساݙے گاؤں دا سڑک ہی ہے پیا۔ تے فاروق احمد میرے نال وی ہن۔ فاروق احمد، گھر ڄلدے پیوں؟ ہاں یار۔ صحیح ہے، تے اساں ویور، اساں ہݨ گھر ویندے پئے سے۔ ساݙے پاسے 3 گھنٹے بارش ݙسے نے۔ تے فاروق احمد، اپݨے پاسے بارش کتنے گھنٹے سے؟ 3 گھنٹے۔ 3 گھنٹے ویور ساݙے پاسے ہݨ بارش 6 وڄے توں لا تے 9 وڄے تک اپݨا بارش ہمسے۔ تے انشاءاللہ اساں تہاکوں نیو ویڈیو دے وچ تہاکوں ݙکھیسوں سویرے ساݙے پاسے گاؤں دا بارش نال کیا حال تھیندے تے کیا پکی جیڑھا اپݨے پکے سڑکیں ہن، او انہیں دا کیا حال تھیندے، جیڑھا کچیاں سڑکیں ہن تے انہیں دا کیا حال تھیندے۔ تہاکوں گاؤں دا سویرے ماحول ݙکھیسوں۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسے، جے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تے ولا ملسوں نئی ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔